السلام علیکم، میں جاوید بھولاݨی تے میݙا ݙیہدے پئے وے یوٹیوب چینل۔ زندگی دی خیر ہووے۔ اساں ایں ٹائم آئے ودے ہیں اپݨا، اے کیڑھا علاقہ ہے؟ موضع مٹی۔ موضع مٹی، موضع مٹی دے چکر لانے ودے ہیں۔ زندگی دی خیر ہووے، ٹٻے وی ہن تے نال رقبے وی ہن تے نال نلکے وی ہن۔ اتھاں پاݨی صرف نلکیاں تے وانڈھا وانڈھا ملدے۔ تے نال اپݨی سنگت وی سارے کٹھے ہے پئی۔ زندگی دی خیر ہووے۔ اتھاں آن کنے ٹورے پھیرے لین سا سنگت کنے۔ رات روٹی ہے، سارے سنگتی ٻیٹھن تے ایویں ٻیٹھن تے مایوس جیویں کوئی۔ اے دوست سارے سنگتی کھڑن نال کار تے آئے ودے ہیں۔ زندگی دی خیر ہووے، جلے تھک پونن تے وت ٻہہ تھینن۔ تے نال بوتل پیوݨ لڳ ڳئے۔ اے سئیں ݙنڈ تے بالکل ذرا نہ کڈھݨے چاہیدن۔ تازیاں تازیاں خریتاں کھا کے آئے ٻیٹھے، نال جو خریت ہی آئی ایندی اپݨا ہمسائیں دی، سنگتیاں دی، دوستاں دی، یاراں دی، زندگی دی خیر ہووے۔ اے نال ٹٻے ہن تے اک اتھاں ٻہوں مشہور ہن۔ اے زندگی دی خیر ہووے، تساں ساکوں ݙیکھ سڳدے وے۔ اے یار اپݨا جانی ہوریں کنے آئے ودے ہیں۔ نیاز مند ہیں، میں جاوید بغلانی ہاں، اپݨا تہاݙا دوست، ہمیشہ تہاݙے نال ہاں۔ جیڑھے پروگرام جتھاں ڳئے ہیں، سنگت ساتھ نویں نویں جئیں لوکیشناں تہاکوں ݙکھائن تے ݙوجھا اساں ہݨ کار ہی ہݨ اساں اپݨی گھن آئے، عامر سوتر ساݙا گھن آئے۔ کار ساݙی اپݨی آ ڳئی ہے، ٹینشن کائنی، اڳیں وی ہک سنگتی دی، او وی ساݙی ہے۔ چکر ٹورے سارے واسطے ایزی ہن۔ باقی ذرا نا انشاءاللہ ولا ݙوجھے ولاگ اچ ملسوں نویں جاہ تے۔ زندگی دی خیر۔